قوم کو کہہ دیں، نوجوانوں کو کہہ دیں کہ کیمپ کے اندر جا کر کے اپنے گاڑی، اپنے بوٹ، اپنے سامان خود اٹھاؤ، کوئی فورس نہیں روک سکے گا، کوئی فورس نہیں روک سکے گا، کوئی نہیں روک سکے گا۔ قانون، قانون ہاتھ میں نہیں لو۔ قانون کو، کس کا قانون؟ پاکستان میں قانون ہے۔ پاکستان میں کس نے کہا قانون ہے؟ قانون صرف غریبوں کے لیے پاکستان میں، اور کسی کے لیے نہیں۔ کاروبار کوسٹ گارڈ والوں کے لیے، انصاف سپریم کورٹ میں جو بہت بڑا ادارہ ہے انصاف کا، وہ تو 365 دن میں 300 دن وہ مریم اور بلاول کا کیس سنتا ہے، بس اور کچھ کام نہیں کرتا۔ عدالت ہے کہاں ہمارے لیے؟ روزگار کہاں ہمارے لیے؟ ما ڈی سی صاحب ءَ گزارش کنیں کہ ہمے کدا بوٹ آ روچی گوستگیں دھرنا بانوان ءَ مردمانی سامان گتگ انت، کرا موجود انت، معاہدہ بھی کتگ کہ ما دئیں واپس کنیں، انگا واپس نہ۔ شما زبان، شما ویسے زبان نہ، شما مردم و کماش قرآن قسم ورتا زیادہ لائن ترا پھانسی داتا، میں روگ نہ کلے۔ شمارا زبان نہ، بلے پدا بھی ما شمے بھروسہ کنیں بلوچیت ءَ، شما در بلوچ نہ، مئے سرا بھروسہ نہ کنے۔ ما بلوچ نہ نہ، ما من نے واجہ بلوچ ہے۔ خدا رہے جان فون، بجا فون، بجا واجہ جمیل صاحب تو وقت نہ، ما بلوچ ہیں، سامان گارا۔ تو معاہدہ کتا۔ انی بھی بھتہ، چٹیا بھتہ دیرگا ہے، گاڑیاں گرگا ہے، پانوانا بھتہ دیرگا ہے، پتوکا بھتہ دیرگا ہے، نالینٹا بھتہ دیرگا ہے، الٹانیا بھتہ دیرگا ہے، ہر جاگہ بھتہ دیرگا ہے۔ غریبانی سرا ظلم کنگا ہے۔ ما ڈی سی ءَ گزارش ہے کہ مردمانی ہمے کدا بوٹ دستا آ واپس دائگ ببا۔ سامان آ دائگ ببا۔ گاڑیاں آ دائگ ببا۔ واپس کنگ ببا۔ گوستگیں دھرنا ختم کو شمئے زبان سر کہ باندا دئین انگا گار۔ اے کوسٹ گارڈ، اے ایف سی، اے مئے خیر خواہ نہ۔ ما وا اے بھی مطالبہ کنیں وتی ممبران اسمبلی، مئے ممبران اسمبلی بلوچستان ءِ، ہمے کدا ممبران اسمبلی ءَ آیاں گزارش ہے، اپیل ہے کہ کسٹم ایکٹ ءِ تحت کہ کوسٹ گارڈ ءَ اختیار دیگ بیتا، کوسٹ گارڈ ءَ چہ کسٹم ایکٹ ءِ اختیار گرگ بیت۔ کسٹم ایکٹ ءِ اختیارات کشان ءَ دیگ بیت۔ پسا گرکے حوالہ دے۔ پسا اشان ءَ دے سنبھالے۔ کاروبار اشانی حوالہ دے۔ پورے ساحل ءَ، ساحل ءَ سنبھالگ ءَ۔ کوسٹ گارڈ، ساحل محافظ۔ ساحل ءَ ہمے سنبھالگ ءَ، ساحل چند تباہ برباد ہمیشہ کتا۔ نام کوسٹ گارڈ، ساحل محافظ۔ اس کا نام کرتے ساحل کا برباد کرنے والا، ساحل کو تاراج کرنے والا۔ کوسٹ گارڈ مکتے، تریاک گارڈ، روگن گارڈ، کرسٹل گارڈ، شراب گارڈ، منشیات، ڈرگ گارڈ۔ بس اس کا نام ہونا کوسٹ گارڈ، اس کا نام اچھا کوسٹ کی توہین ہے، میزائل کی توہین ہے۔ پرامن احتجاج مئے حق ہے۔ نشتے رمضان ماہ آخری عشرہ، اعتکاف عشرہ، مغفرت ہے گا۔ مردم گوشی ما عبادت کناں، وشیں شپاں، اعتکاف شپاں، تلاوت کناں، نفل واناں، بندگی کناں اللہ ءِ۔ ظالم کجا کلا؟